صار الطف هدوء، الكافل وطاح، والحسين يتعثر كض الصفاح. يريد يروح بس شي يسوي لو راح او ركض، ركض للمشرعة وقبال الارماح. وسمع صوت بحزن لا تحثر بجف، طيرت الرقب بس قصة وجناح. وما همني البتر والسهم بالعين، افكر بالرباب وصدر الحسين. ومني بعيد زينب سمعت صياح، اخوك بلا اخو زينب تسمعين، ذبحناه الكفيل الدور لحسين. حضر النوق باكر انت تسبين، وسياط على المتن وبدم تنحبين. ما عندنا قلب على المساكين، بنص السوق باكر انت تبكين، ونفرش للجمر وعليه تدوسين. صار الطف هدوء، الكافل وطاح، والحسين يتعثر كض الصفاح. يريد يروح بس شي يسوي لو راح او ركض، ركض للمشرعة وقبال الارماح. وسمع صوت بحزن لا تحثر بجف، طيرت الرقب بس قصة وجناح. وما همني البتر والسهم بالعين، افكر بالرباب وصدر الحسين. ومني بعيد زينب سمعت صياح، اخوك بلا اخو زينب تسمعين، ذبحناه الكفيل الدور لحسين. حضر النوق باكر انت تسبين، وسياط على المتن وبدم تنحبين. ما عندنا قلب على المساكين، بنص السوق باكر انت تبكين، ونفرش للجمر وعليه تدوسين.